گزی دودا انگا واپا نیاتکا؟ دودا واجہ ہمیش سلامتی نوکی پاد اتکا۔ شپا تیراں کہتے۔ پکنکا بوتا زانا۔ مالا پاتنے چمیشا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا چطور ہے؟ خیر۔ دودا دوشی شو کجا بیتے لیٹ آتکے زنا؟ ابا دوشی ما سنگتانی گوما پکنکا شتاں، چمی واسطہ کمو لیٹ بیتاں۔ دوشی تی ناکوا ٹیلیفون کو چی ملکا، بڈی سلام کو ترا۔ وعلیکم سلام، دگہ چی گوشتی، ملک مردم وش ڈڈتاں؟ وشتی شکراں، دوستاں شمارا سلام کتی۔ اللہ شکر بکن۔ من چو، تی ناکو دیر میں رہ چارے۔ ای پوری 18 سال ہے کہ ما ملکا نشتگے۔ او دومی تی نام گے ہاں ڈلگے۔ نی بازی تو بروت ملک علاقہ بچارے۔ تئی پیرو آ علاقہ آ بندانی مستر کماش بیتا۔ تئی پیرو کو بیرانے شرند علاقہ ذمہ داری منی کوپگا آتکا۔ وہدے کہ مئے ملکا 7 سالہ ہور نبی، آ اودا یک مزنیں ڈکالے ات۔ ما مجبور بیتاں شمارا زرت و اتکاں در ملکا۔ منی درآیگا چہ پد وتی جائیدادانی ذمہ داری تی ناکو کوپگا لڈت۔ تو زانے خدا ء ہچ جنکے چک نداتا، ابید چہ یکے جنکا۔ ہمے کہ تی نام گپت، نی ترا چہ گہتر کئے اے ذمہ داری ء بزیری؟ ابا، شمارا بس وت پت پیرکانی نام ء گم انت۔ تو کدی اے چیز پکر کتا کہ منی دل چی لوٹی؟ من چو، تہ کسانی ء بگر روچ مرچیگا تئی دل ء کجا چیز لوٹتا من پورا نہ کتا؟ او تئی دل چی لوٹی زنا؟ بہرحال ابا تو منی اگرے من ملکا سانگ نہ کناں۔ من چو چی گوشگا ئے تو؟ من تئی ناکو زبان داتا۔ باندا مارا کش کر مردم چی گوشاں؟ مارا شگان جناں۔ ابا، منی گپ ہمش انت، من شمارا گوشتاں۔ اگاں شما زور اے کارا بکنے، آ بیچارگ زندگی ہم برباد بی، منی زندگی ہم برباد بی۔ شتر و بہتر ہمش انت، اے سانگا شموش ئے۔ ہاں استاد، گاڑی ختم نہیں انگا؟ جی بس کم کار بچتا، چہ بس 10 منٹ لگی، 10 منٹ بعد فارغ بی۔ 10 منٹ ایشا فارغ کن، جلدی جلدی کہ ایشا دو روچیں گاڑی شما داشتا، مرد مرچی کیت۔ او ای گاڑی فارغ کنے، ہما سبزیں گاڑی ڈنا ایریں یا ڈائریکٹ چڑھائیں آؤ۔ بس صحیح ہے انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، فارغ کنگی جلدی۔ آؤ، گاڑی کار باز آنا کم کی جلدی جلدی کار کنگی۔ جی۔ فراز، فراز۔ جی، جی واجہ۔ ای سے ٹرالا آتکا دوشی، ای انجن شما ایر گیتکا؟ انا، دومی گودام اوشتاتگاں۔ تو چشکاں، تو سے ورکر بزیر۔ جی۔ برو ای سئیں ٹرالانی ہمیچو انجن استاں شاں ایر گیج، پدا ایشانی لسٹا بیار گوں منا بدے، ٹھیک ہے؟ جی۔ بس ٹھیک ہے، تو برو۔ ترا لوٹگائیں۔ ہاں؟ ارباب اتکا، ترا لوٹگائیں۔ ارباب اتکا؟ بس ٹھیک ہے، میں پیداگاں۔ السلام علیکم۔ سلام انور، چون ئے تو؟ شکر ہے سر۔ شر تو اتکے۔ جی۔ ہمے سئے کنٹینر مارا ہداتگا۔ انجن مان اتک رستا؟ جی، یہ اتکگا۔ کوہنی گودام ما ایر گیتکگا۔ شما ہمودا ایر گپتن درو؟ جی آؤ۔ تو زارے چوکاں، بچکاں پرما، سجو سامان کش ڈنا۔ آؤ۔ اشاں چیک کن، ہرچی ہرابی پرشتا نا، اشاں یکے را کن۔ جی۔ اشاں واپس ما کمپنی راہ دے۔ اچھا۔ او دومی سئے چار گاڑی ایکسیڈنٹ تی کرا بیتگتا۔ تیار بیتن رنگ والا؟ ایشا یکی انی تقریباً بچک پرماتا، ای چڑھتا ای گاڑی، ای تقریباً 10 15 منٹ توکا ختم بی۔ ہما بی ایم والا؟ بی ایم والا، ہاں سر، بی ایم والا بس گھنٹے توکا چاڑے نہیں۔ باندا تک ختم ہی کریں۔ بی ایم والا سئے رند من سر ٹیلیفون کتا، اشتاپا، سک اشتاپا۔ جی، منی سر ہم فون کتا۔ بلے باندا تک انشاءاللہ تیار بی۔ او اشاں درستا بلک نا؟ تو بیارے ما عبداللہ گوشاں، اشاں ما بنائے پدا راہ دے کمپنی سرا۔ ای انجنانی لسٹ بنائینی بیاری؟ لازم بنائینی لسٹا۔ جی۔ عبداللہ، انور ترا ہمے ہرابیں انجنا نمبر کاری دانا، اشاں کمپنی سرا میل کن۔ اوکے سر، انشاءاللہ مرچی انور منا کاغذاں دنت لسٹاں۔ من اشاں کمپیوٹر ءَ چاڑیناں، گڑا کمپنی سرا پدا میل کناں۔ او دگہ یک گپے ہستیں کہ کوہنیں انجنانی لسٹ، اشاں ما اشانی گوما ہور بکناں یا الگ بکناں؟ اناں، اشاں جدا کن۔ اوکے سر، انشاءاللہ۔ ارے۔ مکش یا، ہر جاگہ گونے گوں تو۔ ابا؟ ہاں۔ ابا اے۔ ہاں۔ ابا تو چونے پکریا کپتگے؟ ہیرے؟ چک بہ بے تو نابود، ترا بود جن ماننے۔ فکر مکنا چی کنا؟ منا بود ماننے۔ من وہ سکیں بود نہ کے چکے ہوں۔ تو مفتا منا نہ مننے۔ بلے اما تو منا بگو، تو چونے پکریا کپتگے؟ گوشدار۔ اے دو روچے منی کسگا پشی دمال کنا۔ منی سب بر پوزیشنا مچار۔ من ٹکائی گونی وچ کرا۔ مردمان گندا تاب کنا۔ بلکہ صوبانے پیداگیں چیزی لوٹی۔ بلے اللہ شکریں۔ من کس کے ظلمان نام ہچ نہ لوٹاں۔ منا کہ دیاں، آہانی مہربانی، منا پذیر گا ہچ نہ بی۔ اے کمبخت کمال کا، براہیم جت وال گوج کو۔ مارے بیروزی کو شوما۔ ابا، بلے تو انچو گنو کتا، انچو گنو کتا، چہ جنگا ہچ دیر نہ کو۔ تو نگو من وتی پلینڈیا کمو کمتر بکنی، لیکن دو سے ماہ مردم چتگو وارتگا، آپ و لاپ بوتگا۔ تو دانا مردم کلے۔ بلے ما چیزا جلدی گنوک بی مردا، چنت مارا بیروزی کا۔ ابا؟ ہاں۔ دگہ تو چے پکر کتا باریں؟ دپ ہاں کسون۔ دپ شمے ڈھونڈا بو کنے، صفائی کنے، مزواکی جنے۔ کائے دپ دپ تو سک کنے، گپ کنے حیرات۔ اے وڑا و نہ گوزی گڑا۔ من زانا نہ گوزی، بلے ہنی من شریں آئیڈیا یات کا۔ آئیڈیا ای؟ ہاؤ۔ چونی آئیڈیا ای ابا؟ آئیڈیا ایشی کہ نوردین ابراہیم چرپی مردماں۔ ما اشکتا دلچلاں۔ گندے ما ایشان دلچلی فائدہ چیز بکنے نا۔ ما جوڑ میں۔ ہاؤ۔ ابا، ہاں۔ ادا تی آئیڈیا بالکل پہلے۔ اے انچو دلچل نے کہ بہڑا۔ چتو ناڑا؟ ناڑا گڑا من کجا درد آں بارے؟ ہاں؟ ابا، اے اگہ بہڑا مارا چیز کے رسی ہو؟ چیز کے نا ترا باز رسی۔ تا بنند بچار من چی کنا۔ ابا، ہاں۔ گڑا میرا وتی کارا شروع کنا۔ نا، تا بنند، تا بنند، تا شت ہوشی ہے، کارا درست کہینے۔ تو بنند، ما رو آسا روک کنا، تو بے پیشانی پکا، ما بنڈ پر کنا، بل آس جمبور دی۔ انا، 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 ابا ما کائیں گو۔ گندے تو من مبرے گو، ما سچی مردمانی کنا گپ جنی بلے تو بدنام بے ہو۔ اڑے شرے، شرے ترا برام گو شوم، بل تو ہوئے ہچ نہ گوشے دیوانا، یا گپ نہ کنے، ہاں؟ ما ہچ نہ گوشے۔ تو کنوک بھی بنند، ہچ مگوا۔ ہچ نہ گوشے۔ ہاؤ، پادا، پادا برینی۔ حیرات، ہے جگہ پاس ما کپتو۔ سلام علیکم واجہ ابراہیم۔ وعلیکم سلام واجہ زوبان۔ ہاں، حال کن، دیریں گار بیتگے۔ باریں کجا بیتگے؟ ما ہچ جاگہ نہ بیتگاں، ما ہمدا بیتگاں، بلے واجہ اے زمانگ تر تاب زمانگ نہ ایں۔ چیا تر تاب زمانگ نہ ایں؟ زمانگ چی بیتا زنا؟ واجہ زمانگ ہچ نہ ایں، بلے ما گوشی مارا یکے ہبرے مگوشی۔ وسرا ترا ہبر دیاں، وسرا ترا کئے ہبر دا؟ بلے واجہ ابراہیم۔ اے واسطہ تو نہ گوشاں، اے وزیکیں گپے، من و زاناں، تئی تر گوشی ہچ صحیح نہ ایں۔ بلے اے مرد تئی نام دپا گپتا، ایشی بسی نی، اے بس نہ کئے با۔ من نام چیا دپا گپتا؟ من دنیا روچ مرچی موری ناراض نہ کتا، من نام چیا گراں؟ گڑا ہمیں نا، من ترا گوشاں، تو سے مردمان نہ گوشاں۔ ہنی مردمان مردم سرا زہر کئے۔ نوردین باید نہیں کہ ہر دیوان ترا بوڑو باری۔ تو زان ہنچے مردمی ہے۔ بلے واجہ زوبان، منا، من نوردین ہچ کاری زوال نہ کتا۔ منی پشتا چطور نوردین ہبر کنتے؟ واجہ ابراہیم، باور کن۔ اے واجہ گون بیت، جست کن دیما انت۔ ابا راست گوشی، ابا دروگ نہ بندی۔ منا باور نہ کن، اے گپ کہ واجہ نوردین منی پشت ءَ ہبر بکن۔ واجہ ابراہیم، ترا باور کن شر، نہ کن شر۔ من اے گپ پہ تو شاد نہ بیتاں۔ ما اتک ترا حال دا، نی ماسٹر تو وتے وجہ۔ وش، منا اجازت دے۔ وش واجہ، وش، اللہ باہوٹے، وش۔ بیا واجہ، بیا، بیا، بیا کن گا۔ عجیبیں زمانگے آتکا۔ واجہ نوردین ءَ باریں گپے گوشتا نہ گوشتا، چمودا پچ کے بستا آتکا منا حال داتے۔ منا نوردین ءَ بیچارگا میڑینا۔ اے۔ ابا ترا گپے بگوشیں۔ گپے اگا سوجے؟ ابا گپے۔ من زاناں تئی سر چشیں سرے نہ کہ سوجی مان بی، ہوت گپا بجان۔ ابا ادا تئی ڈال نگرداں۔ چتو؟ ابراہیم ءِ بتان نہ کہ تئی دروگاں رد بکپی۔ ایشاں گوشاں ابراہیم بہادر، اے دگراں رد داں۔ ادا تو نہ روپے۔ ایشاں گوشاں سوبان۔ سوبان یکے چم چیرا بکناں۔ داں آپ سنگا نہ کشی، اے یلوی نے، اے یلوی قبریں۔ قبر نہ کتگ، ایریں انگت دلاپیں، بلکہ سوبان من رد بداں۔ تو انگت چے گپ کنے حیرا۔ گپ نہ دا، ابا گپے بکنی۔ بیاریں گاٹارے سرگا حیرا۔ جی واجہ جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شریں واجہ، وش، وش۔ گرزی، او گرزی۔ آ واجہ۔ تو دو کتاب ہم ٹیبل سرا یار بیارے گوں۔ ٹیبل سرا مت، بلے واجہ۔ آ، منی کمرہ یہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا سوبان، بیا نندے، بیا۔ واجہ تو جوڑ ئے؟ چون تو جوڑ ڈاڈ وش ئے تو؟ کم تو ڈاڈ، تو ڈاڈ ئے؟ الحمدللہ، واجہ تو چون ئے؟ برابر ٹیٹ ہوں ما۔ دگہ تو چون ئے سوبان؟ شکر الحمدللہ واجہ، اللہ تو ڈاڈ بکن۔ واجہ تو چون ئے؟ ما ابا وڑا ڈاڈ نو۔ واجہ ما کتاب نہ ایتاں۔ شر تو کتاب آ بے، تو کوشوازی ئے، تئی دیم گوکی بھی گوکا نہ گندے تو۔ بر چاہ پی مردم واسطہ۔ ہاں کہ سوبان مچ تیز تیز پیدا کر نے کر رہا، خیر ترا؟ او واجہ، ما شداں ابراہیم کرا۔ بلے ابراہیم تو زانے دیوان مردمے نہ۔ اے کم بخت ہنچیں گپے دور دا من تبا نہ کا۔ من چی پاد کو اتکاں۔ چیا تب نبی ترا چی گوشتی ذرا سوبان؟ واجہ نوردین، اے چہ وتا چہ مستیں دپا چست کن۔ ایشی گپ کنگی نہ۔ واجہ سوبان، اے چونیں گپ کہ کنگ نہ بارے؟ واجہ اصلیں گپ ایشے کہ دیوانا مردم دگہ گپے اتاں۔ ایشی ء گپ ہمود چکریت آوتے۔ منی نیمگا آو؟ چی گوشتی منا ذرا؟ واجہ نوردین، ابراہیم سارے مردم جن نہ انت۔ اے گپ کا کپ نظر کے بارو گپ آیاں۔ واجہ سوبان، گپا تو سر سر پر سر مدے۔ اب گپ بگوشی۔ واجہ نوردین، تو منا مجبور کنے، من گپاں گوشاں۔ ما آدگہ سبکے گپاں کت نہ کناں۔ بلے ایشی دروگاں ہمدا بچار، گوشی واجہ نوردین اے ملکاں اتکا، واجہ نوردین کرا ٹکائے نہ بیتا۔ آ من کمک کتگ آورتے اے جاہ رسینتا۔ ہنی گندی زراں کسا پجا نیاری مجاز۔ آ واجہ، ابا راست گوشی، شہ سکے شلیں گپ کو، منی شیطان عرب بو، مگو شت کشی ٹکرے، پدا ما چارے کماشے مردمے۔ ابا اینا۔ ہاو، ہاو، اے سکی جنگولی۔ ایشی منا نہ کشتا، صرف پیرکا کشتا۔ آ اے گپا وتی دپ وشیا گوشی، نہ آئی منا ٹکرے داتا، نہ ما ایکرا کمک لوٹتا۔ تو گدا چا منگے؟ آو۔ شکر ماکو؟ ما یا چمچے ماکو۔ رکھ بیکا۔ ما زاناں، من نہ بلکہ دنیا زان۔ تو ہچبر کس ابراہیم کرا نہ مدتا۔ اللہ تو وتا گند داتا واجہ۔ واجہ سوبان، من زاناں آئی ء پہ دیوان وش کنگ خاطرا اے گپ جتگ، بلے اے وڑیں گپ آئی وتی جند خاطرا شر نہ انت۔ ولے اے گپ کہ کتاں، گڑا من پاد اتکاں۔ من چارے سوبان تئی شیطان بار زیرگا نہ انت، چہ تئی نندگا پاد آیگ گڑا شتر انت۔ تو چونائی شر کت پاد اتکگے۔ تو اے واجہ نوردین ئے، من ء یک گہتگیں ہاتے گوں۔ من تمباک حلال بیتاں نا، من سر سک سبک بی۔ و تو زانے من دیم گوشے مردمی آں، تو شرتر زانے۔ اے وڑیں مردم دیوان روگ جائز نہ انت۔ من نزاناں چونی تشی دیوان ء شتگے۔ واجہ گپ اش ما کمو گٹ اتاں۔ ما شتاں شی دیوان ء، من کم دل مانگ اتاں۔ بلے ما وتی روگ زانت و آیگ نزانت۔ واجہ نوردین، گڑا من اجازت دے، ما رواں۔ تو رو واجہ؟ ہاں۔ اے واجہ تئی مشوکاں۔ اچھا، بل واجہ۔ نہ، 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 واجہ تو ہر وقت گٹ بے، ہاں۔ من کرا بے دیر کرا مرو۔ تو واجہ مردمی ہو جا۔ اللہ تعالی گنج بنا ساز من ور واتے واجہ۔ واجہ، واجہ رویں تو۔ واجہ۔ وشے واجہ۔ وشے۔ وشے گزو۔ واجہ من ترا گپے بگوشیں، اے دوئیں پت و چک شریں مردم نہ آں۔ اشانی کار چست و ایر انت۔ ما ادے آگا اشانی ما ہچ وش نہ اوں۔ اناں گزی، چے مردم نہ، سیدھائیں مردم۔ تو واجہ زاناں منی کدی گپ زرتا؟ ما ہرچ گپے بگوشیں تو واجہ گوشے چو نہ انت۔ اناں گزی، اشاں نام کس پہ بدی نہ گپتا۔ من چون بگوشاں کہ ہرابیں مردماں؟ پہ بدی ء واجہ اشانی دیم سیاہ انت۔ انوں تو منی گپاں مزور، بلے روچے کئیت اوں تو پدا گوشے گزی ء گپے گوشتا گڑا راستے گوشتا اوں۔ شر شر گزی، اے گپاں تو بل۔ تو برو باغ سرا بشکان حالا بگے، دو روچے ما نشتگ بشکان حال نہ گپتا، برو مودا۔ من راوں شر، من تو چاہ چست کئے کوشاں۔ کتاب واجہ من پتہ کو۔ کتاب تو بل۔ ہاں۔ ابا۔ ہاں۔ منی حساب کن چنچو کن۔ مرچی من دلا من جوڑ بوتیں۔ من ہر وقت جوڑاں، تئی وڑے ہوش پائی نہ وادو۔ ابا مرچی من بھی اس کا نیت کا کہوں۔ ہاں۔ منا شریں چیز نہیں گوں۔ دنکا بھائی چارنی۔ شاباش۔ پت نام روشنا کرے تو۔ اے چی ترا گونے کمبا؟ ہمودا شتہ پیالے بڈے تو آتکے چون گریشہ تو؟ ابا، اے بندات ایں، تو دیما بچا وادو چی چی کن۔ چوکا میرو لڑا گندا باغ تا بورن چراغ جائیں تئی بارتا چی ہور مانے بیا لوگا بیا، بیا حیرات۔ چمودا پیالے بڈے شتہ آتکا بانگو بھائی سہرا۔ سلام علیکم۔ سلام ورحمت اللہ۔ چون لطیف جوڑے ڈاڈے؟ وش جا خیر وش جوڑے۔ لطیف سامان آیا تم ہوٹل رستن ترا؟ جی واجہ رستگا منا۔ ہاں شہر تر رستگا۔ واجہ ما پورا حساب مساب کنے نا۔ حساب آنی بل، من جلدی من اشتاپیں۔ دیم ما انشاءاللہ حساب کنا پدا۔ انشاءاللہ۔ بارے حال کا ہوٹل چونے؟ باز چلگا واجہ، باز وش چلگا ہیں۔ شر نا؟ شر ہیں جی، یعنی ہاں۔ ہوٹل تے میرے ہوٹل سنبھالے بکن۔ خدا میارے واجہ۔ شر وشے من رواں۔ How much? جازب، کتنا ہوا اس کا؟ بھائی کا 50 لو، 50۔ 50؟ جی۔ اوکے۔ چار کجیں درو بیڈ بجاشتا۔ بیڈے۔ پھر کھا یکی۔ بیڈے۔ بجن چارا۔ شاباش شمارا۔ شاباش۔ تو نیا تا کار کپتگے داشتا چوکی بچا۔ امرو شمے واسطہ کسی بے عزت تے۔ امرو واجہ انچے گپانی تے پہ منو۔ یا روچ کاسی میں تے بڑ بڑ واجانی سور۔ ہمیشہ شمارا کھنو کتا۔ تا روچ پنے تے کار مکنے۔ واجہ سمیر کجا شتا؟ بازار شتا۔ کئے یال داتا شتا؟ ٹانڈن ما آگو مارا زوائیں کار کپتگوں بلے میں گپ نہ دو شو۔ پلائی میری تنکا گرگے بری دوست ساڑی ہیں۔ کارے بری تچی۔ حامد صاحب تو کجا بوتگے مرچی؟ بازارا۔ تو واجہ کیا را حال داتا شتگے بازارا بارے؟ ما مردمی ء زناں بازارا کار نبی۔ ترا اگاں کار پہ گڑا حال پتے۔ سمجھے من ترا یک گپے مرچی گوشیں۔ پہ کارا اتا مردم مچ 500 کلدارا محنت تو کنا۔ من گوشی شر نہیں تو منی چوکے۔ مرچی ترا معافی، مرچی چی پت کتے بازار بازارے۔ تو گیٹا ترو کائے من حال پتے۔ تو زانا کئے من ترا حال بدیاں؟ من تی مستر، من تی ٹنٹیلو۔ گزی، نہ تو مئے مسترے، نہ تو مئے ٹنڈیلے۔ مئے مستر کستر، مئے ارباب ایں۔ ہرچی مارا ارباب گوشی۔ بی من کایاں باغ سرا 24 ساعت تئی نرنڈگاں مارا کوش۔ ارباب مئے سرا انچو نرنڈی، تئی نرنڈگاں مارا کوش۔ تو نوشہ مئے وڑے کاروالے پر باغ تئی گیں۔ بس بے ادب پہ ما کھول۔ تو کیا گو بے ادب؟ من ترا گو۔ یلا دے تو منا، یلا دے ما ادبے پیش داراں۔ یلہ دے بلے من اچاں، یلہ دے چیا داشتہ شما؟ یلہ کنے بلے من اچاں۔ تاکہ واجہ نے ماؤ پات نہیں آیوں۔ دارگ نبی۔ آؤ، من گندگیں گپ جیشان ہم سوچو تے من بجانے اچو۔ پرچے من چاکا تے کرے بلے بوتے بارے کاتے ما بوتے۔ چیا بری شو جنگا ہے؟ واجہ شم اڑتگاں۔ کئے اڑتگ؟ واجہ سمیر گزی جتا۔ سمیر یہ مجر گزی بجن؟ واجہ او سمیر جتا مانا شما درست کار مردم نہ ہے۔ زیر اس بنڈا، درائش من باغا۔ واجہ سمیر جتا میں مایا۔ شما درستان مانا یکی۔ بیا گزی۔ کار مرد شما نہ، کار نہ کنے شما۔ گزی، واجہ میر میں کینسل کنگا۔ گزی، واجہ بگو میں چوک بزگاں۔ گزی ترا جتا سمیرا۔ تو مارا چہ کینسل کنائنے، میں چوک بزگاں، مارا چوک کا۔ ما بات بات بیا از ملکا چی کنے ما۔ واجہ، اے رنتی ایشانا معاف کن۔ گزی، ایشان ترا جتے، من معاف بکناں؟ واجہ شر نئیں۔ بزگاں واجہ، چونٹے نان وراں واجہ۔ اے معافی لائق نہ، اشاں من باندا کینسل کناں۔ آؤٹ کناں، راہ دیاں، وتی ملکا بلے رواں۔ اناں واجہ، کینسل مکن، اے رندی ما پہ گزیا بچار واجہ، منا بچار، اے رندی واجہ شریں گپے نہ واجہ۔ گزی اشاں ترا نہ جتا، اشاں سمجھے منا جتا۔ ما واجہ زانی واجہ، اے واجہ کسائیں نہ، اشاں غلطی کتا منا جتگے۔ تو سکیں رحمدلیں مردمے ئے۔ باندا روچ رواں واجہ ملکا گوشی گزیا منافقی کتا، دگہ گپے منی سرا بی، منا وش نبی واجہ وتی ناما۔ تو گزی چہ پریات کنے من تئی خاطرا معاف کناں، بلے اے معافی لائق نہ اتاں، من دگہ اور کتگتاں۔ بلے تو انچو گوشے من تئی خاطرا معاف کناں۔ شر واجہ۔ Duda, have you spoken to your father? About what? About what? Don't you know about what? No. Duda, be serious, please. Have you spoken to your father about our marriage? You don't worry about it. I will talk. What if he doesn't agree? Then we will go to court. What do you think? I am gonna leave you? No, Duda, I know you are not going to leave me. You are Baluchi. Baluchi will die, but never step back from his words. Baluchi is loving and sincere friend, but deadly enemy. You are absolutely right. ابا، من کسانیں جستے ہا۔ بکنی۔ من لوٹاں جاگی ءَ سیر بکناں۔ شریں گپے بکن۔ ابا، تئی ہما ہمکار نہ ڈیوڈ، من لوٹاں ہمائی جنکاں گوں سانگ بکناں۔ من آئی ءَ زبان ہم داتا۔ تو کہ زبان داتا، من جست کنگ ءِ ضرورت نہیں۔ من لوٹاں تو راضی بہ بی۔ اگاں منی رضا ءَ لوٹے، گڑا اشی ءَ مگر۔ اشی ءَ چون ایں؟ اے مئیگی مردم نہ ہاں۔ چیا مئیگی مردم نہ ہاں؟ اے درقوم اَں۔ اشانی نندگ ءُ پاد آیگ، اشانی تر ءُ تاب، دود ءُ ربیدگ، اے درا چما چہ جدا اَں۔ ابا، ہما ملک ماحول ءَ کہ مردم نندیت، ہما رسم ءُ رواجاں زیریت۔ چہ ازل ءَ انسان درست یک ایں۔ ہو، بلے ما گوشاں سانگمندی کت نہ کنیں۔ اے مئیگی مردم نہ ہاں۔ اے کیا چہ کمتر اَں؟ تعلیم یافتہ مردم اَں، مال ءُ دولت ءَ ہم کسا چہ کمتر نہ اَں۔ گپ مال ءُ دولت ءِ نہ ایں۔ گڑا صاف صاف بگوش، شمارا منی وشی گرز نہ ایں۔ تو ابا پمشکا چش گوشگا ئے کہ من ملک ءَ سانگ نہ کتا۔ ملک ءِ مردم پہ تئی سانگ ءَ نہ کپتگاں۔ تو آہانی قدرا نہ زانئے۔ من نہ لوٹاں سانگ۔ ہرچ گپے کہ من کناں، شما شے گپ اے ڈولا نہ ایں۔ سر گوستگاں شمے سانگا من۔ تو تاچان، تو شر نہ کنے۔ تو گوں منی واجہ ہم چواپے۔ تو نزانے واجہ تئی واسطہ چچو پریشانے۔ تو شپا تیرو کنے واجہ چار چار رندا کہ منا چستو کن۔ گوشی تو تا نیاتکا، نہ وت واپ کپی نہ منا واپ کلی۔ تو نزانے چون پریشان کتا تو واجہ ہارا، تئی واسطہ واجہ چی نہ کتا۔ بس گزی، تو یک کاروالا یے، کاروالا یے اوقاتا بی۔ ترا لوگ توکے ہچ حق نے کہ لوگ توکے گپاں تو مئے گوما بکنے۔ ما واجہ توتا ترا نصیحتے کو۔ بس، نہ لوٹاں تئی نصیحتاں ما۔ خبردار دودا، اگاں تو گزی سرا دست چست بکنے۔ ترا لج نہ کن منچو، تو گزی سرا دست چست کنے۔ ترا شاباس، ترا رودینتا مزنی کتا، ترا ہمشی گزی ءَ ترا رودینتا، ہم کسانی ءَ تو بغیر گزی ءَ نہ بیتگا، تو چطور دست چست کنے گزی سرا؟ پیپی توتا مگو۔ توتا گناہ نے، من کاروالا یوں نا۔ من ترا آباری بدے، من ترا شاماتی بدے، بعد تو من ہچ مگو۔ من ترا رودینتا۔ توڑے وپتگے، تاکہ من ترا پاد نہ کتا تو پاد نیتکگے۔ من ترا نان نہ داتا تو نان نہ وارتا توتا جان۔ تو منا چو گوشے؟ من ترا نصیحتے کو، من گو تو منی چکے۔ من ترا شاماتی بجی، آباری بدی تو منا جواب نہ دیے۔ تو منی سر دست چست کو۔ توتا چا، من بی بی بگوشی۔ منا واجہ منا بگوشی۔ منا ہچ نہ توری، مرچی تو منا گوشتا منی دل سوچگائیں توتا جا، من ننندے داؤں منا۔ منا واجہ بی بی بگوشی، منا با ملک سر پہلے منا بارتے، ما تا ننندے۔ تو یا اپنا دلا میار، گزی۔ چوکی دودا نادانی چوکی۔ غلطی کتا شی اپنا دلا میار، تو مرو تو بنند۔ پتی کئے ما گوشانی انشاءاللہ سرپدی کن۔ ہاں، شما صحیح ادا اوشتاتگے۔ اے تئی چوک سکیں ناسرپدے، گوں گزی ءَ مڑتا مرو۔ چی؟ گوں گزی ءَ مڑتا گوں؟ اے سکیں ناسرپدے۔ گزی ایشی ہبراں دلا میار۔ یا اینگو من باغے سرا برما ادا لوگا نہ ننتے۔ نہ، نہ، نہ۔ ما تو برے، نہ ننتے، تو بیا، واجہ تو بیا، لوگا برے، تو بیا۔ دنیا ءِ خوشحال تریں مردم ءَ مرو گندگا چو پریشان ایں۔ ترا خیر ایں؟ ہئو دودا جان مات، انسان بے گم نہ بیت۔ دودا جانی پت، من زاناں تو دودا ءِ واسطہ پریشان ئے۔ تو دودا ءِ واسطہ پریشان مہ بی۔ آ یک چکے سرپد بی انشاءاللہ۔ ہئو دودا ءِ مات، بایدیں دودا ءِ گپ ءَ بسمجھی۔ دودا نی مزن ایں۔ تو اے چیزا وت ہم زانئے کہ کسانی ءَ دودا تو نام گپت منی برازاتکے۔ اگاں دودا اے طریقہ وتی ضدا بداری، آ مرد چہ من درو دل رنج بنت، ناراض بنت۔ منا ہم ناراضگی سک توری۔ منی براتاں برازاتکاں۔ تو اے چیزا وت زانئے۔ دودا جانی پت، تو راست گوشئے۔ ملک ءِ مردمانی ناراضگی مارا ہم توری۔ بلے دودا جان چکے، ہمے ملک ءَ پیدا بیتا، ہمے ملک ءِ چکانی، ہمے مردمانی رپت ءُ رواج ءَ رستا۔ بلے انشاءاللہ گوشگو کنے، سرپدی کنے، انشاءاللہ تئی ہبر ءَ گری، سرپد بی انشاءاللہ، شر بی۔ ہئو، بایدیں شر بہ بی۔ کسانیں چکے نی نہ ایں، نی مزنیں ورنا ایں۔ تو ہم گوشگو بکن، تو ہم مات ئے، بلکہ تئی ہبر ہم زیری۔ ما وت دو روچے باغ سر نشتگاں۔ ما ہمے روں باغ سرا۔ ترا دی کار ہم نگی؟ کار مان نیست ایں، تو برو۔ بچہ احمد علی، آودا نوں پادا یلہ تن کمو دیما بگر گوں۔ پادا تو بابا پادا، آودا یلہ تن جاہلی مکہ دیما بگر گوں، آو۔ دیما بگر گوں، ہمیدا، ہمیدا پنے۔ تو آ تو چکے وڑا جنا بگوش۔ اے پکتنا امروچ چکے وڑا سمجھائیں۔ تنیگا وت نزانہ میں کار چی۔ سلام علیکم عزیزی۔ وعلیکم سلام و چی؟ جوڑے؟ ما ٹاٹو وشو۔ بارے واجہ نوردین اتکا ملک سرا؟ واجہ تنیگا نیاتکا انا۔ اچھا گوشتی من کایاں ملک سرا، من نہالے من تک تی۔ گوشتی من کایاں ترا نہالے دیاں۔ کجام بندے گپ کجام بارے؟ ترا نیال داتگے؟ ہو۔ پہلے گڑا واتو کے۔ ما بغیر واجہ گپتے ما آئی نیال داتو نہ کئیں۔ ہو بلے واتو کہتے بلے دیر کم، من چو اوشتات نہ کناں با۔ تو اگاں اوشتات نہ کنے برو۔ تکے روچ پاسے۔ تئی دل ءَ ما دروگ بنداں؟ ما وسر آتکگاں؟ چونیں مردمے تو سرپد نہ بئے؟ ما اچے مردمے اوں، ما چونیں مردمے اوں؟ ما شمارا گوں من نیال بغیر واجہ گپتگ ءَ داتو نہ کئیں۔ گڑا گپا مردم سرپد بی۔ پیتک گپ تو چہ تو کتور کنے؟ تو کسترے نے چلاپو۔ چم منا پیش متار۔ چم ترا پیش دارگا نہ، پت ابا آتکا تو ابا گپا گوشے ابا دروگ بندی بلکیں۔ ابا من نگوتی پہ دروگ بندی۔ پتارے ہمیدا۔ منا وش و ناپی چوشی اپارو کار۔ اڑے اتر تلواد نکن نوردین، مورتے دلا پہ تو۔ تو بس مارا ہمیں نہالا بگوش کو کجیں وتی گوجیں۔ دلا پہ کو چپکیں دلا وتی حیرات۔ منا چے واچا تلواتو پکا۔ من کہ من گوشی بغیر واجہ گپتگا ابا داتی نہ کئی، نہ کئی۔ مردمے بھی گپے سرپد بی۔ تو سرپد چنتو نہ پہ۔ ایشی واجہ چیت پیدا کہ تر داتے نہ داتے واجہ وتے وزن برو واجہ چیت پیدا کی۔ ہو۔ سلام علیکم۔ وعلیکم سلام واجہ۔ واجہ تو اشانا نیال منتا؟ ہو، من اشانا نیال منتا۔ من تی گوشگا بیحال بیتا۔ ہاں۔ تو برو گاڑی منی کا پچ کن، سارتے آپ ماپ مانے، کمرے بیارے۔ برے، برے سوبان، ما شما آنگو۔ بیا ادا گرمے، بیا۔ تو نام بے کر پٹا، نے بس تو نام نہ کرے، پتا مارا ما یاری کنے۔ واجہ نے پکتے آتا تی چیزی تب پہ نام نکی۔ او کاسی او میاری ہے۔ ہو، واجہ گپ ہمیش انت کہ من ترا گوئی مادت سرا زہر کئے۔ ابراہیم مدام سرا زہر کئے، نزان چی واسطہ۔ اے وڑا کہ آئیا بزگا نے ترا اللہ داتا۔ ترا اللہ لوگ، جاگہ، نوکر، چاکر، باغ، میوہ، ابا۔ ماشاءاللہ۔ ابا۔ گاڑی۔ ہاں، من تو صبر کا۔ ابا، برا۔ صبر کا، صبر کا۔ صبر کا، آپ ہی برے برے نا۔ من گپا ہاں، من تو صبر کا۔ ابا، نو من تو برا۔ اشتا بکا رہے۔ سارے نا۔ یہ منی موبائل توار۔ زمانگی اتکا۔ یہ منی موبائل توار نہ ہے۔ موبائل عجب زمانگی اتکا، واجہ مردم، مردم سرا زہر کئے۔ سارے نا۔ سوبان من موبائل توار نہ تے نیمگا۔ تائی واچا موبائل ہے، اسے تا چا آواز ترا گئے۔ بیچارے سوبان پوچھتا دیگا نہ ہے۔ ہمیشہ تو زتگے۔ ایڑی شما دیم سیاہ کو۔ پرواہ دے۔ من گو چارین نے۔ چارے چارگے۔ کم بات شد تا ہما شاہ ورے شاہ گڈے۔ تو نزانے واجہ نوردین موبائل کسک۔ مجنی، مجنی، مجنی۔ تو متارے واجہ پہلے چنتے۔ پچانی شر پچانی۔ اموتا پر پتا اموتا چوشک۔ آٹکا۔ مجنی، مجنی، سبو مجنی۔ مجنی۔ مجنی، مجنی، مجنی۔ مجنی، مجنی۔ تو واجہ متارے پہلے چنتے۔ تو مجنی سوبان۔ مجنی بازی کسانی نہیں۔ کسانی نہیں بازی مجنی۔ مجنی، مجنی۔ پہلے واجہ چنتے، پہلے واجہ چنتے۔ واجہ پہ چنتا پرماتا۔ بس۔ سوبان کماشی مردے دزی کا؟ دزی واجہ چہ ٹائم سے آئیں، بلے تو نہ مننے۔ چنو ہمیشہ تیما کنے تو آئیں روچا۔ من ہچ دوست نہ پا، چوٹیں دپا گوں۔ وادو، شما سک لگے کجگا در بیتے۔ انو در نہ بوتو۔ تئی دست چو آسنا گرانا، ترا بلکتیں بارے۔ تئی شامات گوکا بلکن گوک کپی۔ انو در نہ بوتو ما۔ اڑے شارے شارے دو شامات را ہچ نبی۔ من ترا مجتی میں روزی بند بیتگا۔ حیرات، دو شامات زہر۔ روزی بند بوتگا، تو وت نگو شہر چیزے گندے بزورے۔ من تو پتا منا جا۔ ہاؤ۔ مردمان دیما فصل کو۔ اڑے تو کو زرتگا رنگ بند کت سوت کے نا۔ تو نزان کہ ٹیلیفون توار کا مارا پاس کا۔ ہمیں تو سوت ترنی حیرات۔ نشتا گپ پکا کہ جاتا تو منا زہرے۔ من ترا چند رند گوشتا۔ برے، برے، تو پادا کے نام نہ زانے۔ سیر گپ نہ وے۔ اے وڑا رنگ وتار کا۔ گزی تو پریشان ہے، بچہ چاہ برے۔ منا واجہ کو تو گپے ہستے۔ چہ گپے ترا ہستے؟ بر گپا بجا۔ واجہ سوالیا منی وام پر، منی وام جواب کو تگا۔ سیما شتگ و ملک ءِ سرا ہمودا منی واما بدے۔ مرد منی گوما جنگا سر گپتا۔ ہمے چکا شر منی چنتے نہ چا۔ تئی وام بازاں؟ 500 کلدار واجہ۔ 500 کلدار مدنے رقمی نہ، من تئی پیسہ وت پورا کناں۔ انو 500 کلدار واجہ منی واسطہ باز ایں۔ انو آئیتے ماہ روچاں منی آرت باں، شکر باں، دان باں۔ سی منی چکاں فون کتا، کوار کواری پرنتے زرا راتے۔ من کواز چی زر پیاری را پتی۔ من وہ نزانی من چون بکی، منا دل منا ماننے۔ تو پریشان مبی، تئی پیسہ من وت پورا کناں۔ تو آئی واجہ ماتے۔ منی زرنا سوالی چیت پہ تنتے۔ پرچہ من مردم تا چالتی کو تا 500 کلدار پم کم نہیں۔ پرچہ نہ دنتے۔ من شر من گوشاں تئی پیسہ اندا، بے فکر بی تو۔ تو آئی واجہ نہ گوشے۔ تو گوشت تو کنے انو بے حالو پہ منا ہوش نہ کن، من قضیہ گپ پہ جتا۔ تو واجہ منی گپا را زرتا، منی کارا را کتا۔ تو بے حالو پہ۔ من بے حال نہ، من باندا دیوان توکا مردمان دیما کاراں سوالی کا تئی پیسہ ہمودا پچ گراں تر دیاں۔ انچو شر۔ راضی ہے؟ باندا بیاری آؤ۔ شر تو چائے بور تا ساتھ کا کم کی۔ من کجا چاہ وار تو کہیں۔ تو چائے بور کم کی۔ چائے واجہ نہ ہو۔ تو کم کی چائے بور۔ بس واجہ ہمیشہ بس من چاہ وار تو نہ کہیں، من دل ماننے نا۔ سر من دل ہیں۔ من وپارے۔ دلا مزن کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں دودا، تو مرچی آفیسا کارے واسطہ اتکگے؟ ابا، منا کمو زر ضرورت ایں۔ اے ہفتگی نبی تو 10,000 درہم بو۔ اے تو چی کتا؟ ابا، ہرچ بیتاں۔ من چو 10,000 درہم تو یہ ہفتگی گار کرے، تئی جل گوں من نبی۔ کار دندا اے تو نہ کنے۔ ترا گونے میں انگریز شپرو تچے۔ ابا، ادا آئی ذکر ہندی کسا نکو۔ آئی چے توکا کارے گوں؟ آئی ذکر لازم بیتے۔ انچو زر کہ تو من کرا برے، اشاں چون کنے تو؟ او منی گورا انچو گیشیں زر نی کہ تو بترے پزور ہرچی بکنے۔ او یک گپے منی شری سرا گوش دار۔ ما آئی ہرچ درچ جمع نہ زرتا۔ ترا آئی ہرچ درچ شوقیں، برو کار کن ہرچ کن۔ شریں ابا، من نہ لوٹاں تئی زراں۔ منی یک گپے ابا گوش دار۔ اگاں اے لوگا نشار کئے و ہمش بی۔ دگہ نشار ادا نئے۔ منا تئی عقل سرا افسوس انت۔ ما بازار ءَ بیتگاں اماں، سنگتانی گوما۔ من چو تو پت ءِ گپا پچے نہ زیرئے؟ تو پت ءِ گپا بزیر نہ، بچہ تئی پت چے گوشی؟ پریشانی نشتہ، سجیں رو پکر جاں، تو وت پریشان ئے، وت پت پریشان ئے، بچہ ما ہم پریشان۔ من اماں کدی ابا ءِ گپ نہ زرتگاں، ابا گوشی اودا سانگ کن، اودا زانے منی دلا نئے۔ من سانگ بکناں رندگیں اٹرے اماں فائدہ نی۔ انگت تو بگوشے تئی ہبراں شتے گوش داری۔ شر شر من گپی جناں تو نیک بات ہبر نہ زورئے۔ دودا جان فیض، تو پچے پریشان ئے؟ پکر جنے باز، تو سوبی دانی پریشان ئے نشتگ ئے۔ سانگ پہ نصیب ئے، ہر جا نصیب ہور بی، ہمودا مردم سانگ سیر کن۔ زور اگاں ما دوئیناں، ما زور اگاں سیر سانگ بدیں، اے دوئیں خوش نہ باں، فائدہ چی ئے؟ زندگی ہمایانی بی۔ بلے ما کئی واسطہ جلا وطن در پہ دری؟ ما پہ ہمے چوکاں۔ چوک خوش باں، ما شما خوش۔ بہتر ہمش انت کہ تو دودا جان ءَ اجازت بدئے۔ اجازت دئے، بلی وتی دل ءِ مطابق سانگ کن۔ دودا ءِ مات، تو اے گپا راست گوشے۔ ما ہوں سہبگین ہمے پکرا اتاں کہ دودا ہما جاگہ دل لوٹی، ہمودا بلے سانگ کن۔ ما ہوں لوٹاں آئی اجازت بدیانی۔ گوشاں تو مزنیں بوجے منی سرا دیر کو۔ یعنی مزنیں گمے دیر ات۔ دودا بیائے، ما اے خوشخبری اگہ دودا ءَ بدیاں، خوشی ءَ چہ ابال بی، گل بی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں دودا، مرچاں تو گار ئے، ہچ گندگ نہ بے یار، کجا ئے تو؟ من و ہمدا آں، شما گار ئے مرچاں۔ ما گار ئے؟ ستار، بچار چی گوشگا ئے؟ مدام تو واب پیسر آتکگئے مئے چارگا۔ مرچاں ما تئی رنگ شمشتا۔ بلے دودا ترا گپے بگوشی، تو مرچاں آ دودا نہ ئے۔ ہو، اسلم راست گوشی۔ مرچی تو پریشان گندگ کائے۔ چے ہبرے آ؟ دودا، ما تئی سنگت نئیں، ما تئی برات ایں۔ ترا ہرچ مسئلہ ئے ہستے گوں ما بگوشی۔ اسلم جان، گپ شمارا چیر نہ انت، شما منی برات ئے۔ اصل گپ ہمشیں، من جاگہے دوست بیت، من لوٹاں اودا سانگ بکناں۔ اودا منی کماش منگا نہ انت۔ کماش لازم گوشی ملکا برو سانگ کن۔ و ملک سانگ منا دلا نہ انت۔ گڑا دودا جان، تو چے فیصلہ کتا؟ ستار، منی فیصلہ ہمشیں، ہر حال ما ہمدا سانگ بکناں، چیا کہ ما آئی گوما زبان کتا۔ دودا جان، ترا گپے من بگوشاں، مئے باید نہ کہ ما وتی کسانیں واہشتیا مات پتاں دلتنگ بکنیں۔ آ مئے واسطہ چچو ارمان دلا داشتا۔ اسلم جان، تئی راستاں، بلے زند منا گوازینگیگ انت۔ آ جاہ کہ من خوش نہ باں، گڑا پائدہ چی انت؟ نہ، چش نہ انت۔ وقتی کہ مات پت تئی وشیاں پہ چک ءِ واسطہ قربان کت کن، ما پرچے چش کت نہ کنیں؟ مئے سنگتی و براتی ءَ زورے، برو مات پتانی کرا پہلی بلوٹ، بگو ہر جاگہ منی سانگ ءَ شما ہما جاگہ دیئے، ما ہما جاگہ باں۔ دودا، تو یک برے برو وتی پت ءِ گوما گپ بکن، آئی ءَ راضی کنگ ءِ کوشش بکن، بلکیں آ راضی بوت۔ دودا، تو زانے کہ مات پتانی قدمانی چیرا جنتے۔ وقتے مات پت پہ چکے ءَ دلتنگ بہ بی، ترا معلومی آئی دنیا تباہ بی۔ مئے گپاں زورے، ما تئی براتیں، برو مات پتاں راضی بکن۔ اسلم جان، شما راست گوشے، رواں لوگا پت ماتا راضی کناں۔ ابا، ما دلمانگاں برواں ملکا۔ رواں ملکا ناکو ءَ چاراں۔ ما زاناں آ چماں چہ دلتنگ ایں۔ دودا، اگاں ترا زر ءِ چیزے ضرورت ایں، ہنچو بگوش، ملک بہانہ ءَ مکن۔ انا ابا، من ءَ ہچ ضرورت نہ۔ من شمارا چہ پہلی لوٹاں۔ شما چہ منا دلتنگ بیتگے۔ من شمئے گپ نہ زرتگاں، شما چہ منا چہ دلتنگ ئے۔ بلے ہر ڈول شما گوشے، من ہما ڈول کناں۔ اگاں شما گوشے برو ملکا سیر بکن، من ملک سیر کنگ واسطہ تیار آں۔ دودا جانی پت، من ترا نگو دودا جان شریں چوکے، یا روچے وتی غلطی ءِ احساس بی۔ انا دودا جان مات، در اصلا دودا رد نہ ایں، ما رد ایں کہ ما کسانی ءَ یک دومیگ ءِ نام گپت کنیں۔ او اے چیزا ہم ما نہ چاریں کہ زندگی آہاں گوازینگی۔ باریں اے مزن باں یک دومیگ ءَ قبول کناں یا نہ۔ او دودا جان، تو ہم پریشان مہ بی۔ ہما جاگہ تئی دل لوٹی، تئی سیر ہمود بی۔ دودا جانی پت، اے ملک ءِ مردماں چون کنے گڑا آ چہ مارا ناراض نہ باں؟ اناں دودا ءِ مات، آ ناراض نہ باں۔ ناکن چہ گوشتا جدا نہ بی۔ ما ہاں ٹیلیفون کناں سمجھائیناں ئے۔ ابا، شما فکر مکنے، من ناکو ءَ ہچ بر نیلاں کہ چہ منا چہ ناراض بی۔ ما باندا پوشی ارادہ کتا، انشاءاللہ رواں ملکا۔ اے سکیں شریں گپے۔ تو کہ روئے ملکا، ما و تئی ما دوئیں کائیں گوں، ما و دیریں ملکا نشتگیں نا۔ تو زانے چون کن؟ اے کارڈا بدی منیگا، برو وتی واسطہ سامان بگر، منی تئی ما ٹکٹا بگر و وتیگا۔ بانداتیگین بکن نا۔ ابا، ملک مردمانی واسطہ سامان بزیرن گوں؟ ملک مردمانی واسطہ سامان مگر، آہانی واسطہ من وت گراں۔ بس شر ابا۔ من چو موز شما ہراب کشتگاں۔ اشاں لوگ دیم زوال کتا۔ اے بارو نہ کناں، اے گوجگ لوٹاں۔ اشاں منچو گوجے۔ ہلو۔ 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 سلام علیک۔ وعلیکم سلام۔ چون ئے ڈڈ وش ئے ایوب؟ شکر اللہ ءِ۔ شما چطور ئے؟ چک چوریک چطوراں؟ دودا جان وش و ڈڈ ایں؟ اللہ شکر بکن۔ ایوب دلگوش کن نا، ما باندا پیداگ ایں۔ منا دودا جان ماتیں و دودا ایں۔ تو بیا ایئرپورٹ ءَ مئے دیوانا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ باندا چیچو بجا جہاز ایں؟ چہ ٹیم ءَ کیت ایں؟ ٹیم ءَ من ترا گوشت نہ کناں۔ ٹیم ءَ ہمشی شتہ ٹکٹاں کرا دودا۔ آ کیت من ترا حال دیاں۔ شریں، شریں، انشاءاللہ۔ یالا گڑا وشی۔ دودا جانی پت، تو برو بازار ءَ۔ ملک مردمانی واسطہ سامان مامان بزی، برات چوکانی واسطہ بزی، اجوب چوکانی، چورا مورانی واسطہ سامان مامان بزی۔ شر، من رواں۔ گزی کجے؟ گزی براں گوں بازارا۔ گزی ہیں جالا کاں چونڈ گئے لوگ دیما درچکاں آپ دے گئے۔ تو گد مزیر، جنینی گد مزیر، تو نزانے، ما وت زیرا گد۔ شر، جنینی تو اب بزی گڑا۔ ابا ناکو پیداکے زاناں؟ منچو، او، تئی ناکو پیداکیں۔ ابا ناکو ایوکیں؟ اناں، دودا و مات منچو گون آں۔ ابا ناکو چنت سالیں شتا؟ منا ناکو ءِ روا گوش نہ کن۔ منچو تئی ناکوا اے پریں 18 سالیں کہ شتا۔ آ ٹیمبا دودا جان 7 سال چوک بیتا۔ نوکی دتان پروشگا بیتا۔ تو سک کسان بیتگے، ترا ہوش نہ کن۔ ابا اے درملک زاناں انچو وشاں کہ مردم رواں انچو دیرا ننداں؟ منچو درملک وشاں، بلے وتی آکے راہ دگہ۔ مردم مجبوراں، بے وساں۔ کے پہ وشیں دل وتی ڈیہا یلہ کنت؟ منچو تو چش کن، برو شپانک دلمراد رمگا دو شریں تریشتر زیر بیا، وتی ناکو ءِ مہمانی واسطہ۔ ابا پس چیا زورے؟ پس مئے وتی واڑا ما۔ اے کساناں منچو، درد نہ وراں۔ تو دیر مکن، برو اے رمگا کوہا بارت۔ شریں ابا۔ منچو بالاچ۔ جی ابا۔ تو چما دیما مانتر، برو وتی تری ءِ لوگا۔ امل جانا بگو باندا ملا گاڑیا زیر بیا، رویں تی ناکو دیما۔ شریں ابا۔ نگبت ءَ 18 سال ایں کہ شتا۔ نوکی مئے ترانگاں کپتا۔ شریں کہ پیداکیں۔ بٹنے بجن باریں۔ پدے بجن، ابری پدا۔ بس بیا۔ ابا۔ ہاں۔ مرچی منی چم جنگا ایں۔ من دل مارا وشیں حالے رسی۔ چیزو کہ مارا لازم رسی۔ واجہ کجا چمیں؟ چپی راستی؟ چپے نے۔ چپی کا فائدہ نہیں۔ راستی بیتی مارا چیزو کہ رستہ، تی چم ہوں جنگ نزانا کمبا۔ او، واشو با توے؟ ہاؤ، واجہ جوڑے۔ ڈڈے تو؟ واجہ گیٹ پچ کنگا تو اتکنگے؟ گزی ہمیں گیٹ پچ کتگا۔ بس کا گپ جن نزانا کمبا۔ واجہ ما واتکے تئی چارگا، تو ہمیں روگا جاگے زیادہ۔ ما روگا کم بازارا، ہاں۔ کہ ما روگا ملکا۔ ہاؤ۔ کم کی سامان مامان گراں۔ ہاں۔ شما برو لوگا، گزی شما رابطہ ہم کن۔ ما کم بازارا لگا کھایا۔ ما گڑا چی کنیں دے؟ ما کائیں گو مارا روگی کی بازارا۔ منا کارے ہستے، منا جوڑے گول شواسا گلگی گے۔ وادو گو دو نوکاں۔ یکی نوکیں آدو درستن بٹن سستگاں واجہ۔ شر گڑ برے نے۔ ہاؤ، ہاؤ، برے، برے۔ ما واجہ گڑا ہمبے تو من نیائیں گو۔ تو بیار رے منا تی واسطہ کار ہا۔ تو چے دے اوشتات گئے؟ برے۔ بیا، بیا، وادو بیا۔ تو آئے روچے پہ تو چک تچانا پیداکاں، شنا آرام نے۔ گنتر واجہ روزگار ہمیشہ برت کٹنگری شمس پہ تو چکانی سرا بکپات۔ ہما سائیڈ بچارے بارے کجا تو ایر کتگاں۔ دنی۔ ہما سائیڈ بچارے بارے کجا تو ایر کتگاں، گار کتگاں تو گاراں۔ ابراہیم نہیں وہ تو اوشتاتا؟ ان، ان، یہ نہیں۔ ابراہیم نہیں۔ ابراہیم چنت چو ابراہیم نہیں کہ ابراہیم نے ہما ہیں۔ ابراہیم اب سے، یہ ہم سے ہاؤ۔ گڑا شتریں ابراہیم ہم جستے کنم، بار بار من بارے خبر کن۔ مرچی ہم دا اوشتاتا شتریں گڑا۔ بیلی راہ سری شر دگری کراک دری واجہ۔ نہ، نہ، مرواں گٹ کناں، جست کناں۔ گٹ کن واجہ شتریں، تئی گپ دلا ہیر و کنزے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ابراہیم جوڑے واجہ؟ جوڑے، ڈڈے، شر ڈڈ بیتگے؟ ابا؟ ہاں۔ من تو نرونو؟ واجہ مارا اجازت ہے، ما رویں، چک منی کمرے اشتاپیں۔ اناں، تو صبر کن، ہورا رویں۔ ہاؤ۔ ابراہیم، تو چے چش کنے؟ ہر دیوان ایک بستر بھی، من دوبارہ دیوان توکا۔ منی میار قصور گناہ چیئے؟ واجہ نوردین چی بیتا زنا؟ من کجا دیوانا ترا ڈوبارتا، ترا کیا حال داتا، ترا کیا یہ گپ کتگاں؟ من سر گوش کہ صحیح نہیں۔ ابراہیم، تو وتی لوگ توکا بسرے، منا معلوم بیت سرتگے۔ واجہ نوردین، تو مپتا من سرا زہرے۔ نہ من تئی نامے گپتا، نہ کہ من سر گوشے صحیح چشیں گپا۔ کجا من ترا ڈوبارتا؟ کجا دیوانا من ترا ڈوبارتا؟ تو کئی دیوانا ڈوبارتا؟ اشے زند سلامتی شاہدی، سوبان دروگ بندی؟ اشی دیما من ترا ڈوبارتا؟ واجہ منا چارکے گوشتا، اشی ہر دیما تو نندے نوردین ڈوبارے۔ برو چارکے بیارے۔ ما کجا صحیح ہاں؟ یا پارگے مردم دیم دیم بی شترے۔ سوبان، تو ہر رو من کرا اتکے کہ ابراہیم ترا چو گوشتا، ترا چو گوشتا، دروگ بیتگا؟ اے بابا دروگ بنداں، تو ایشانی گپا باور کنے؟ اے ہر روچے پیسرا منی کرا آتکاں، گوشتگے ترا نوردین ءَ چو گوشتا، ترا چو گوشتا، من باور نہ کتا۔ تو نگبہ بات ایشانی گپا باور کنے؟ سوبان، وادو شما ہچ نہ گوشے؟ ما چی گوشیں واجہ، مارا چارکیا کو باور نہ کنے۔ یک دروگے نہ بندے، بس تی پیسری دروگ۔ دیرا من دیما شتویں، پتے چوک، شما مال دروگ بندگے۔ دیرا ادا چے؟ ساد ہم ولا صدیق بارک تنے، برے وادو۔ برے۔ برے وادو۔ بیا جلدی۔ ہاں واجہ، نوں تو کسی ءِ گپ ءَ باور کنے نہ کنے؟ گزی، نی من تئی گپاں باور کناں۔ من ترا ہما روچا گو اے مردمے چت نہ ہاں، اشانی کار تو تل و تو پوستی ایں۔ تو راست گوشت۔ من و راست، گزی و چہ گڑا راست تو گوشی۔ بلے من و نزانتگ اتاں۔ او تو نزانتگاں واجہ۔ نوں تو زانتاں بلے نا۔ نی من زانتاں۔ تو راست گوشے واجہ۔ انی مئے شمئے قوم توکا ہمے بے بنیادیں گپانی سرا ناراضی بیتیں۔ واجہ بریں نی منی لوگا چاہ آپے وریں، گرما سرد کن، خدائے میارے رندا گڑا۔ ابراہیم جان، من نیاں گوں۔ انا ہچ نہ، بریں لوگا چاہ آپ ور۔ انشاءاللہ رندا خیر بی۔ شر۔ بریں لوگا چاہے وریں۔ ادا من لوگ دپا تو آتکے نی من چاہ آپ ور۔ Hi, Duda. Hi, Marina. I have a good news for you. Oh, what is it? I am coming there. من بے وپائی نیاں۔ منی دوستا بگو، من دل دگائی نیاں۔ منی دوستا بگو، منی دوستا بگو، او منی دوستا بگو۔ چو منا تو گشے، اے وڑا من نیاں۔ چو منا تو گشے، اے وڑا من نیاں۔ بے وفا تو اتے، بے وفا من نیاں۔ چو منا تو گشے، اے وڑا من نیاں۔ تو منی حالتا بیا بچار چون من۔ تو منی حالتا بیا بچار چون من۔ کئے گوشی تئی سرا کہ تباہ من نیاں۔ کئے گوشی تئی سرا کہ تباہ من نیاں۔ بے وفا تو اتے، بے وفا من نیاں۔ چو منا تو گشے، اے وڑا من نیاں۔ Duda, I like Baluchi music, but I don't understand the words. What he's singing in this song? It's about love. Very nice song. So, where we are going now? Jumeirah. No, I don't have mood for Jumeirah. So, where you want? Let's go to the beach area then. Beach area? No, no. Let's go to garden. Come, sit here. So, Duda, what's the good news? Parents are agree. Oh, really? How did you make them agree? That's a very good news. چون راضی نہ باں؟ آخر ما آہانی یکیں چکاں۔ Duda, what are you saying in Balochi? من گوشاں، آ چون راضی نہ باں؟ Honey, don't tease me. Tell me in English, please. One day you must talk in Balochi for our kids. Inshallah, I will. You are so kind. They must agree. Duda, after marriage, we're gonna live with your parents? Yes, sure, because I am the one for them. I'm happy to hear that. Marina, let's go for dinner to your favorite place. Duda, I want to say something. Yes, dear, tell me. I want Balochi name for our kids. It was my wish too. I already have it. What names you have for a girl and a boy? Hammal for boy and Hani for girl. These are famous names. I heard about these names. من چو چہ پس آرتاں، چو جوڑکیں پساں؟ ہو ابا، پس جوڑکیں نا۔ شریں کہ جوڑکیں بہ باں، لاگریں و درد نہ وراں، پچگ نہ باں۔ انا ابا، پس جوڑکیں نا، لاگر نہ انچو، پچگ باں۔ وتی من ءَ شتر کتگ و آرتگ انتی، تو بچارے باریں۔ پس ابا بلے بیراں۔ پس بیراں بلے من چو پس شریں پساں۔ پس شریں پساں ہو۔ پس زوراں۔ قیمت و ارزا شما باریں ٹائیتے؟ گوشی واجہ مستر وتیں ہرچی داں بداں۔ او شپانک دل مراد شریں مردمے۔ پسی کہ لازم بی ٹہیت گوں بیچارہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام، من چو امل جان تو اتکے؟ آؤ، ناکو ما اتکاں۔ برنے گڑا۔ گاڑی کجیں؟ ناکو گاڑی ڈنا ایریں۔ ہاں، شریں برین۔ ناکو دنیگت بلے مالا ایں۔ اناں مالا نہ ایں، اے شیطان چرکاں۔ راہ ءَ ہرابی چیزے بی، شتریں مردم مالا رو۔ من چو بالاچ جان۔ ہاں ابا۔ ما رویں تئی ناکو دیما۔ تو مردمے بگر و پسے کش، بلے پچے۔ بلے۔ پرچا کہ تئی ناکو ءَ پتکگیں گوشت سک وش بی۔ شریں ابا۔ بلاہیں شوقینے پتکگیں گوشت ءِ۔ ہاں، من چو دودا شو گشتگے؟ ما گشتگیں ابا ہو۔ تئی ما گشتا؟ آ ما گشتا پیداکیں۔ سامان؟ سامان گزی گاڑی ءَ کنگیں۔ تو چوکاں؟ سامان زیر برو گاڑیا، تو تئی ما برے گاڑیا، ما کمو کیا نصیحت کنا کاں گزیا۔ شریں ابا۔ برے اما۔ آؤ پی پی آؤ۔ ہاں واجہ۔ گزی۔ ہاں واجہ۔ من ہمشہ روگاں ملکا۔ بلے۔ منی جائیداد، منی لوگ، منی باغ، اشانی چارگزار تئی دستاں۔ آؤ۔ اے ہدائے میاراں، تئی میاراں۔ من پہ تئی اوست سرا یل داتگاں۔ اشانی خیالداری تئی سرا ایں۔ بلے واجہ شریں، بلے ما و یا مردمے، ما و نزانی، ما لوگے دپا پی پی، ما آ ملکا پی پی۔ ملکا ترا کار نی، ملکا باغ سرا تو مرو، آ چار روچ ترا، پنچ روچ ترا چکرے بجان، آ من بچکان میار کتگاں۔ بلے شریں واجہ، ما و بلے آ مردم نہ ہوں نا، ما گزی نہ ہوں، ما انو ما وتی دل حالا ما وت سرپدوں واجہ۔ ما انو سامان کاٹیا ما کتا ما اتا چے حالا ہوں۔ ما و شتو نکی پدا بچکانی حالا واجہ تو وت سرپد آوتا۔ چونو کناں؟ ترا بچکان کار ہچ کار نی۔ تو سئے چار روچ ترا چکرے بجا، من جلدی واپس تراں۔ من چکرے چا انشاءاللہ، برو پہ سلامتی، اللہ خیر کن واجہ۔ شر نہ؟ برو اللہ ترا مدد کا۔ اجازت ہے واجہ تو۔ اجازت ہے واجہ۔ اللہ پاوٹ ہے واجہ۔ آؤ شتاں۔ نوں ما ابید کو بیں، آؤ۔ یا نصیب نوں پتا واجہ ایسے پیا ہاں۔ کسی وشو نبی واجہ تو شتے۔ آؤ، منا دل مانے نا۔ لوگ نوں ابید بوتا بے واجہ بے بی بی گا، آؤ۔